أرستا زينا أب تجري زلوا بوليتيكا وفلالات بسلام وخناتات المفتحن وحسنا هزب تجري نمرقات نعلمات تسرح كم زلام محبر بيت السلام سيفيل محبر سب تجري إلا وجيرام بسنك خوينات كبيد عنوة زبطحن محبر وتكالات تجري ناب نبور نمملاس داق محويتن هنتاتن النات خير لن كم زركب تجليتهم بسنك خوينات أب كبير محبر وكلولا ونزركبو تمهارو تجري بقصال النستفلاليو دقفاتنا وتتمرت مهاب كم زاد اللي تجليتهم على تسنبت حموشة تحساس كل تشن عصر شمون تنعم تمرتت عنها بلناز خبركم تملكتنا دي دبليو انترناشنال نايس عزيناتنا بخاتكم كبتصيهم كان نتبتات زينا زقدمنا يز على تزينانا ناب زرزراتو كسغريو سلمون قبرو مزيناتات مساهم لهم أب تجري زلوا بوليتيكا وفلالات بسلام وخناتات نمفتحن وحسن الناس بتجري نمرقات نعلمات تسرح كم زلام محبر بيت السلام سيفيل محبر سب تجري إلا وجيرام هتا محبر نزجلت لومي نجازيت الناتات أب ذهبتو علاوي جازيتاوي مجلسيوم في الموندستا تختاتيلو لهم نتي مجلس إذهاب فتسام مسرح محبر بيت السلام محبر السبت تجري جازيتين يقويتم تخصدن بيت السلام سبيل محبر السبت تجري أب مرقات سلام مسرت بمجار زيتت عايشت محبر انتو تخون أب تجري سلام نمسفان كما تسرحون حبيرهم محبر سوكوينا مفتحي أو نولهم في اللايقعة أبتني نايم عرب عم كبيت أقام سلازله تطاولنا ممكن رئيس لزيلنا إدنا حويسنا خنسرح إلنا إنا كافتي كويناتن دحرا كويناتن زلوا فلاليات مالتي تناينو وحين تاي عب تجري بسلام الصرح سراح زتسأن أيقونن تخاتات هالنا زلوا أيقونن عب مايند كالتويشن وي قبل ما عطا إمره كابجنا بعنتو وصل زي تسرح يتحيز عب تجري عب كوينات سعيرنا عب سلام نود زلنا مخنيات ناتو سئتي لنا نحسن مالتي سلازي بزلقنا عب زلق السلام مرققاتون مس مداركتي كوينا كنسرعنا مالتي بوليتيكانياتات أبزوريا تربيزا بمزتاي وحس سلام تجري مرقاز كم زكال دما تزاريبو ناي بعلنا جوزتات اللو بدق زصعنا تسعنتات اللو سلازي قدم نافتنا يدق تسعنتات مخاد أوش تراز الفرالاي نمفتح كنكودز قبا أنا قرتا أيو أبزورينا خنا تكور مالتي سلازي بتجري سلام تكونس زحل كويناتي زلو مالتي وشتن بدقن سلام ترجمو رجو مخان عقبت هدأت مالتي بتزلكا بس نغركاوي بتدوليو مالتي عب تجري ببعلاون بدقاون تسعنتات أفعالات نينو جونستات نينو سلستون جونستات سلست عامت غيره مالو البريتوريا تمزابل تقدحن تجري كدحن تفصيمو أمونغو حوحاتن فيدرال مالتي كصاحية أي تتجبرن أمونغو استفلالي أكلات زلونا يمتفنان تريوب سلام من قديك فتح بزي شرا من قدي مسرح أداي كم زخنون جازيت إن يقويتهم حابيرون سلامكم أتخينوا نتحدى ركوس نتحدى قدس غير كاتي كونس نتحدى ندا دقفكا نتحدى ندا صدف كاتي كونس ديليتات كحيس كاتي كونس أما أخل دويل كأيو إرك سلام زفتسام مالتي سلازي عب تجري سلستي عامت زي مسأ نايزي وصيتي نعينا نحسن مالتي ديليتات سلز حوا سوي مرتم بوليتيكانيات وصاعتهم يكوننا نبزلنا البوليتيكانيات سأجمع الله أفت محاور سبع لنا هون أب سلام هو قمت أفت إرك سلام هو قمت بسحوت مجدي مالتي نعيو وصيتها وزي كونه ديليت حيس كاتاتيها نتحدى دقيفكا نتحدى ناصدفكا شماغ اللي تخونه يتخيل اب تجراي زتفتره صقم لاله حزبي كم زيكونه بممان كله دلاي سلام اب موحس سلام ابرتي يكسرح كم زغبا زغلص غازيتنيا كويتم تخستم اب تجراي زل صقم لعل تغار يكونن اب تجراي زل صقم لعل عقم مهران تجراي لعل عبيت عدي لعل مهران لعل شماغلتات يكونن كله تدميصون تجراي مفتحي يزولو اب سلام تسريحو تجراي زي تلمده تاريخ كنسرح نخيلنا مالتي مخنيات تزين خلص كنكل لنا اب سلام اندي زابينا زلو اب سلام كنسرح لنا اب سلام كنعمم لنا اوزي تسرحنا عواتات كمصي يخديو زبل حسابينينا بزخونه يكون مقدم عرب تجراي مملاسه يقرب بزخونه يكون مقدم اوزي كم تغارو كم نايت خاون زلعلت امتنا نايزي
وانا خناتات اب زحيز ዘሎ ጎንጽ ፍላይ ከዓ ምዕራብ ትግራይ ስለ ዝኾነ ኣብዙ ንዕሪና ክንሰርሕ ኢና ማለት እዩ ኣካያዲት ስራሕ ማሕበር ቤተ ሰላም ሲቪል ማሕበረሰብ ትግራይ ወይዘሪት ፍሬህይወት ዓለም ብተወሳኺ መብርሂ ዝሃበት እንትኾን ቤተ ሰላም ጸገም ትግራይ ንምቅላል ኣብ ህንጸት ሰላም ዕርቂ ሕዌት ህጹጽ ህይወት መድሓን ካልኦት ተዛመርቲ ማሕበረሰባዊ ጸገማት ንምፍታሕ ኣሊማ ከምትሰርሕ ሓቢረን ጸገም ትግራይ ብትግራይን ብተጋሩን ይክፍታሕ ልኽእል أو زلالو متشم لخونا تأجم بس وحكال علت تأجم لوز حساب كخونا يخلي لسمعنا مال سلازي أو تقرأ لوز حتأجم بمهارات تجارون بمحبرة سو تجارون كيف التحيو لخل مالتيو أوشتنا الفتار للو تأجمات أوشتنا للو ناي نجارات يعني أو نجارات لنا التفلا اللي الرعايات جند ما يسلم لبها النجارة ما حدا كمت الناس لخل بزعوا سلام بوزيتيف لخون نجارات ويقع أو أنت ولخون نجارات نحسبنا كنجوعز حمل لنا أيو بسنك قينات كبير عن وزبط حلم محبراو تكالات تقراي ناب نبور نمملاس داق محويتن هنساتن ناتخايد لن كم زركب تقاليتهم أبزو بادوبو وردارا يعزبون مخون اندمام كيد هنساتن حويتن نستخايد لن تكالات عدة تساليتو تمرقا كم زلوايو حلف بيت صحفة داق محويتن هنساتن تقراي انجنر تيدروس قبرق زابير زقالتهم بيت صحفة داق منساتن حويتن تقراي أب دواو زوبا أب 4 وردات دسالت أيو نداق منساتن حويتن سراحتي مزيو لما عنتي نبرقنا يمزوعلنا أب رأي عزبون كتبا مخنن تفرالي بكينات مخنيات عنين زنبرا بتوسخي تمهارو أب تفرالي مخنيات أب دقن أب قرن أب خفوق خنتات زمهارو نبور تمهارو أب كلاس زقاتو لمن قدينا نفترنا نسرحنا قنينا لما عنتي مريقنا يزلنا أب رأي عزبو أب إسران سلستن ناي ماي تكالات حالت عنا أن عساش دشته ناي بيت تمرتات يناتهانس مزيو أبزحا بيت تمرتات نامت قلال يمزركب طولو معنتي كافتهم زحزناهم 4 بروجكتات هنسأتهم زازيمو ناب مرة أزبق عيام مالتي توم كالوت أبقى تصالي خلطة سومنات سقع حدا ورحي تتقالي لهم قلقالو زقاتو يمزخونو مالتي بحجز بنك عالم أب 16 وردات التجرايز عنوات تكالات محوين مهناتنت أمتى بمقبار يسرح كم زلو دمايو إنجنر تيدروس زقالتهم كم بيت صحفة أب 16 وردات تجراي بعالم بنك بدقاف جنزة مينستر حدشهن 350 تسقعوا ناي أما يبتعنا أب تمرتين نهنس لنا مالتي كابزياتهم توم 848 ناي ماي تكالاتهم توم 74 ناي تعنايم تم زترفو ناي تمرت 366 ناي تمرت تكالاتهم تزقص منا عنوت غزيفيو زرخبنا ገንዘብ ውስንዩ ነገር ግን ደረጃ በደረጃ ተዝገጠመና عنوት ካብታ ዝረኸብና ገንዘብ እንዳሰሰና ናባይታ እንዳውዓልና እቲ ህዝብም ተስፋ ስንቅ ካብ ተዝገጠመና ሽግር ወፂዩ ናብ ልማዓት አንፈት ገጹ خزور ካብቲ ዝገጠመና ጸገማትን ሽግራትን ተናጊፉ ቀልቡ ናብ ዝናይ ሰላም ናይ ምጽናዕ ስራሕቲ زتناخر ناي بيس بيلدينغ سرحتي حجازي تبهلي زقمت زتفلاليو تكالات قبرت سناي ناب تقراي متعوم وألن وايم كفسسو قدام مرار حوسان بمخانو بزل على امنة تخرتن يدون قراص مريحنة كنسرح يقبا قبل دما تزاريبو ملو تي زمصا ገንዘብ بزحاتتنا اغباب لعل 2 بليون ገንዘብ መጽ ይኻፍቲ ዝተበጀተልና በጀት እዝም እቲ ዝሃብና የገንዘብ ናይማን ኣብ ህዝብ ዝውዕል ምዃኑ ናይሎም ማዓንቲ ገበርና ይዑደት ናይሎም ማዓን ዝመረቕናዮም ስራሕቲ ሓደ ምስክር እዩ ትግራይ ብከቢድ عنوት ገዚፍ ጸገም ይጋጥምዋ እዚ ዝገጠመ عنوት ከምቲ ናይ ቀደም ትግራይ ዝሃብካዮም ቅርሻ ሰሲኖም ብግባእ ክዋጹ ዝኽእሉ ቁመና ዘለዎም መሪሕነት ህዝቢ ዘለዎ እያ ዝብል ሽሚኔርና እዚ ብተፈላለየ ምኽንያት ብዝገጠመና ኹናት ናተሸርሸረ መጽዩ እቶም ዝቡን ኣካላት ናይማን ህዝብና ከነገልግል ደው ዝበልና እቲ ህዝብም ፕሮጀክት በዓል ዋና ምዃኑ ኣረጋግጹ በዋናነት በዓል ኸ ዝመርሖ ምዃኑ ዘረጋግጽናሉ እቶም ምሳና ሎም ማዓንቲ ዝውዓሉ ናይ ገንዘብ ሚኒስተር
ኣመራርሓ ናይቲ ፕሮጀክትም እዚ ኣባይታ ኸይዶም ፈትሾም ሪኦም ዘረጋግጽዎ ምዃኑ ሓደ ዓብይ ዓወት እዩ ማለት እዩ نعلة سنبت ناي قطر زينانا بمكتال سلازلخم كبرت هابلنا زيناتاتنا بغتا كاب استوديو دمصيانه تግራይ اب مكتال لخم كمو دما بستفلاليو محبراو درغصات دي دبليو انترناشنالون زيناتاتنا مكتتال كمتخلو بزغاطام زكن حبر نفوتم بسن كويناتا بكبير محبراو قلولاو نزركبو تمهارو تግራይ بقصالنت زتفلاليو دغفات ناوت تمرت مهاب كم زدل تحبيرو از استغلص غبار سناي موغوس استباله تكال اب كندا مزركبو تغارو بمتحبار اب وردا سامره دغف ገንዘብ ናውት ትምርትን ንደቅ አንስትዮ ድማ መናጽሂ አበዛሃበሉ ዋን ከም ዝኾነ ተመልክቱሎም መዝገበ ጎይቶም ንዘላኸልና ጸብጻብ ማህደር እንድሪያስ تكال جبار سناي موغوسا أب استفلاليا هاجرات وصاي مزركبو تجارو بمتحببار كم تجراي حاجز ترجنزب ناو تتمرتي مرق زرقين حارستوتن كالوتن بصفحات نادق فازمت أخوينو لو مقندما أب زوباتات دوبو بمبرقن دوبو نزركبا ورداتات سامرة أوفلان رايا لاماتان على 1 مليون قرش زقمت دقفاتن جنزب نيهب كم زلقيو تحبرو مسراتيتن أكاريتن سرح اتتكال ويزرو مدهن تخلاي كم زبلقو بتستوها بحاجز أبتن قدم لين استغلص ورداتات لعلي 600 تمهارو تطقمت خمز خونون اذا حاجز دما تمهارو تخرطوم اب تمرت نخغبرو كمز حجز ارديان اب سامره كل تميتي تمهارو انا رخيمنا لنا لما انتي اتاتهم ناي غنزبا حاجز ناي سكربيتو ناي دفتر ناتممهار حاجز نولو مالتيو خم اون تي ناي مناصحي حزنا ودي ترخيمنا لنا خم موغوسا از غنزبا حاجز التجبرنا براندوم اكت ابيلو لرخمنا يب تي سي اي دي لبحالو تግራይ انستيتيوت فور ديفلوبمنت ليفل تولد تتجارو تي سي اي دي بالبحال انتن تكال بالرخمنا يو حاجز مسرت يناوزي كنهب ترخيمنا لنا ازي اب سامره اوفلا نا رايا لاماطا كنكابش 600 تمهارو انا حاجز كنقبر بلان غيرنا ودي ترخينا لنا مالتيو مهاب حاجز ترخبو وانا محداري وردا سامره ايت مزغبت عمن حلافي بيت صحفت تمرت وردا سامره ممهر قبر هيوت ارغاين كم زبلو دما بسنك خوينات نخبيد محبراو قلولاو استقالع حبرت سبتا وردا دقونا وت تمرت عديغو كم هري صقم كم زنبرن حزغنا نستبركت حاجز نمسغني لهم بزح عابيت تمرتي سلست خلاي بركي 16 قدما يبرك لونا أذن 29 تمرتي بطلع دما حزل لنا تمهراي 18200 حدي تمهراي لنا استمهراي زي كم زفلت بتي عناوي زخونه جنسداوي طورنت درجه كلن زبحل ايات تمرتنا عنينين ممهري كلاس يقولهم اغري صلال ابداس ان كفيلهم زمهرو تمهارو يمزلونا مزيد تحيزون تطورنا زفطور ነገራት ወንት ህብረተሰብና አዝዩ ተሃስዩ ጣዕሚ ጸገም ዘለዎ ስታይል ለና ኢቨን ስክሪፕትን ደፍተርን ሒዝን ምምጻእ ዝጽጎመሉ ኩነታት አለቲ ተምሃራይና ኣብቲ ህብረተሰብ ዘሎ ዝፈጠረ ጸገምን ዕንወትን ብዙሕ ውድመትን ስታይል ስለ ዘሎ ቶም ተምሃሮ ዝጽጎመሉ ኩነታት አለ ኣብ ድሕሪ ጦርነት ዘለና ህዝቢ ድሕሪ ጦርነት ዘሎ ተምሃራይ ወላዲ ይሞ ብዙሓት ናይ ኢኮኖሚ ጉድለታት ኣለዎ ናይ ስናምሮ ጉድለታት ኣለዎ ስለዚ ኣብ ዘለው ተምሃሮ ጸገም ዘለዎም ተምሃሮ ለዶም ኣን ተምሃሮ ስለ ዝኾኑ ኣብዚ ዝገብርዎ ደገፍ ዓብይ ሞራል ዝህብዩ ነቶም ተምሃሮ تي مهاب حاجز رخبنا يوم ولدن تمخارون دما نستقبل لهم دقفات بمنقاد تمساسال حاجز تتناخيرو كقصل تصويعهم انتي مجمرة بطعمينا أنا مسكن زي بمحسابهم لما عن تلتقبلنا بتلي لدك أنسيو ايو تحجز دفتر موديس بيرو قرش لانيوه بعويد ما تمرتينا وسيدنا كابزي حاجز بطعمي قنينا دفتر بيرو حمشتم يتقرشيت قبلنا لنا مالتي بزراب سنكي خوينات دحري تيلو سلالله بيت مرتات حاجز يدلينا اي بغوساز بحال تكال 6 دفتر خلطه سكريتا 450 قرشي هو من اللو انا تمهيره لعدي كقلقليه
መንሰይ ትግራይ ብሰንኪ ዘይሕጋዊ ስደት ሓደጋ ሞት ሓዊሱ ከቢድ ስነ ልቦናውን ቁጠባውን ማህሰይቲ ተሳቲሑን ምህላው ርእይቶኦም ንድምፂ ወያነ ትግራይ ዝሃቡ ኣብ ወረዳ ሕፈሮም ነበርቲ ጣብያ ሰፍኦ ገሊጾም ቀንዲ መንቀል ዘይሕጋዊ ስደት ተረጋግእ ሃዋህው ሰላምን ዝተፈላለዩ ዕድላት ስራሕን ዘይምህላው እዩ ዝበሉቶም ነበርቲ መንግስቲ ነዚ ብውነ ብምርዳእ ጥጡሕ ባይታ ከመቻቹ ከም ዝግባእ ድማ ኣገንዚቦም እዮም በዚ መዳይ መሳርሕትና መረስዒት ገብረዋህድ ተወሳኺ ክጸብጸብ ኣሰናድያላ ወይዘሮ ጸጋ ገብረ ኢየሱስ ኣብ ወረዳ ሕፈሮም ነባሪት ጣብያ ሰፍኦ ኮይነን ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ከቢድ ፈተና ኮይኑ ንዘሎ ዘይሕጋዊ ስደት ስዒቡ ንሰን እውን ግዳይ ምዃነን ይዛረባ ፍሉይ ጸገም ዝበፅሐና ኣብዙ ክልል ትግራይ ንሕና ብሰንኪ ወራሪ ቆልዕና ብዘይሕጋዊ ስደትን ብዘይካሊእ ካርታትን ተጣፉ እንተለው ጋዕገልተን ብዝወፅሖም ጸገም ግን ናብ ስደትን ናብነትን ወፅሖም በዚ ምክንያት ግን ጸገም ዝፈትሑ መሲልዎም ናብ ስደት ኢሎም ከይዶም ተንጋላትዮም ህይወቶም ሰይኖም መርድእና ሒዝና ንቕበለልና እዚኣና ዓርና ናንፀግና ነብረለና ካብ ግዜ ናብ ግዜ እናወሰኸ ዝመጽእ ዘሎ ዘይሕጋዊ ስደት መናእሰይ ንኣድዳ ሞትን ስነ ልቦናውን ማሕበራውን ቁጠባውን ቅልውላው የቃልዕ ምህላው ካልኦት ወሃብቲ ርእይቶ ስድራ ግዳያት እታ ጣብያ ይገልጹ ዋለ ኣብዚ ዓመት እዚ ከባቢ ኸይዳ ብምጥሓል እዮም ይዛረቡ ብምጥሓል ሓደጋ ገጢምዋ ተባሂላ ብዚ መሰረት ከዓነ መጽይ ከዓለትን ጸገም ዝተደረኸ ኣብ ዘላትን እያ ማለት ደኻታት ኮይና ምንክም ከስስና ግን ለውጢ ኣብ ሕጊ ኣትዩ ዘሎ እቲ ሕጊ ዝበና ክንርኢ ዋስትና ዘይብሉ ስደት ተኸደ ነገር ብዙሕ ሓደጋ የስዕብ እዩ ብዙሕ ጸገም እዩ ዘሎ ኩሉ ዝደፈአካ ማለት እዩ ዓድማትካ ንህይወት ድሕነት እንድሕር ዘይብሉ እንተኮይኑ የግዲ ናይዚ ቀንዲ ጸገም ድማ ዝተረጋግዐ ሃዋህው ሰላምን ዕድላት ስራሕን ዘይምህላው ዝሕብሩ እቶም ስድራ ግዳያት ዝተፈላለዩ ሓገዛትን ዕድላትን ክመቻቹ ድማ ይሓቱም ከቢድ ጸገም እዩ እዚ ጸገም እዚ እንታይ እዩ ጸገም እንዲዘምፃ ዘላ እንተትረኾ ይመኸዱ ካብ መንግስቲ ዝበሃል ደገፍ ኣይተረኸበን ተቐርቀረ እዩ ዝጣብያ ዝብስሩ رأي نحنا عبد الخنات تقرقرنا أنت كنا نزارب زلنا عب كالي زجبر عب طبيعته يسرح بتحقي كوردات حيزو خالي برداتين حجز خبان عصان زعوات عزيعة خندي جزا خندي هو تخفيلوها رئيس عب ترعسنا مويسو عبر الجيم وتلو عب ترعس مربعون مويسو منهم كردنا على المنجز زخنا فتحوا النت فترة سرح ديو انتس بلقى حديو أما تشي خامالتيو والدواء زخنا سرح انتظر لو زي هز كم إلنا زي حقاوي سدت أي مو حاجة نير مالتي خالي ممارس انت خالي جن مفتن مارس خالي زلوا عدخا تفحفيخا نبري خاتي مارس مالتي خمان كم ورد حفرهم أبز حلفو سلس توارح طرح لعلي حدش حنش دشميت مناسي بزي حقاو من قدي ناب سدت كم زمرحون لعلي عصر تشمونت مناسي دما قديات موت مخانو من لزلخم بلبنا مسكن زخبركم تملكتنا حزين اب صبصبات سبورت كنسغرينا دانيال ورقلول يمزجن سلامون فلما نايوشت عد زعبا كقدمه قدماي وددر غويا غودنا ኢትዮጵያ ሎሚ ኣብ ከተማ መቀለ ብድምቀት ተኻይዱ ብርክት ዝበሉ ዓበይቲ አትሌታት ዝተወዳደርሉ ዝውድድር ቅድሚ ሰዓታት ዝተዛዘመ ኮይኑ መሳርሕትና አብርሃም ገብረዝጋቤር ተኻቲሉ ኣሎ ከም ስዕብ ድማ አቅርቦ እዩ ببركة هاجر فلما وددر قويا إثيوبيا 10 كيلومتر لما أنت بكتمة مالا تخايدو إذا 10 كيلومتر شفن قويا ما بقسي رومانات الدبابة بمقبار أب رومانات الدبابة استزازة مخوينو توددر قويا بركة زبالو أتليتات بخلتي تاتا بقول كان بقان تنتساتفهم يوم أبتوددر استرخا وحلاف بيت صحفة فيدريشن أتليتكس إثيوبيا دكتور آمن سيساك بدن كوميتي فتسام سرح فيدريشن إثيوبيا بينيام مروت يفترم بزعبات توددر زي صعبي لهم
ሮድ ውድድሮችን በተመለከተ በርካታ ተቋማት ናይ ጎደና ውድድራት ብዝምልከት ብዙሓት ትካላት ድጋፍ ዝገብሩልን ምስ ምሕዳር ከተማታት ሓቢርካ ዝስራሕን ቱሪዝም ከተማ እውን ዝዕብን እዩ ስለዚ ዕዳጋ ከተማ ዝዕብብ ምዃኑ ምስም ስፖንሰር ገበርቲ ትካላት ዘሎ ርክብ ሓደ እዩ ከነዚህ ስፖንሰር አድራጊ ድርጅቶች ጋር የሚኖር ግንኙነት አንዱ ነው ማለት ነው በየአመቱ እንደዚህ አይነት ውድድሮች በክልሎች ላይ እናደርጋለን በበዓመቱ ከምዚ አይነት ውድድራት ኣብ ክልላት ነካይዲና ዋና ዓላሙ ድማ ንአትሌታት ዕድል ምፍጣር እዩ ዓበይትን ጋንታ ዘይብሎም አትሌታት ብውልቀ ዝወዳደሩ ብምዃኑ ኣብ ዓይኒ ጋንታታትን ማናጀራትን ከኣቱ ምግባር እዩ ካብዚ ብዝተረፈ ድማ ርክብን ተሳትፎን ኢሉ እውን ሕውነትን ማሕበረሰብን ምጥንኻርን ስፖርት ዝሰብከውን ህዝብ ምዃኑን በብክልሉ ዝንምግባር እዩ ለማድረግ ነውና ከዛ በዘለለ ደግሞ ያው ህዝብ ለህዝብ ተሳትፎን ወንድማማችነትን ያው እንደ ኢትዮጵያ አትሌቲክስ ፌዴሬሽን ስፖርት የሚሰብከው ይሄንን ስለሆነ ያንን በየክልሎቹ ይሄንን ለማድረግ ነውና ዋነኛው ዓላማ ያው ይሄንን ይመስላል ፕሬዚዳንት ፌዴሬሽን አትሌቲክስ ትግራይ ተኪዳነ ከመውን ዳይሬክተር ውድድር ተሳትፎ ማሕበረሰብ አይተሙልጌታ ብስራት በወገንም ድማ እቲ ውድድር ጽቡቕ ልምዲ ዝርከቦ ኮይኑ ብዋሕደ ተወዳደርቲ 10 ኪሎ ሜትሮ ሕጉሳት ዘይምዃኖምን እዚ ውድድር ድማ አትሌቲክስ ትግራይ ናብ ዝሓሸ ብርኪ ክሰጋገር በር ዝኸፍትን ይክብሉ ሓቢሮም ሕጉሳት ከም ዘይኮንና በቲ ናይ ተሳትፎ ዋሕደ ግን ኣነ እውን ክሓበ ይደለን ሕዚ ኣቀዲምና እውን ከይውሕድ ብዙሕ ግዜ ጎስጓስ ንምግባር ሞኪርና ኢና ኣይኮነን ዘሎ ካብ ገሊኦም ሰማዕኹ ያው ቶም ቆልዑ ናብተን ኣብ ማእኸል ዓዲ ዘለዋ ክለባት ናይ መውሓጅ ነገር ስለ ዘሎ ምስ ናይ ማናጀር ምርካብ ያው ናይ ደገ ዕድላት በቀረባ ንምክትታል ናብ ሳዝግበኝ ሳዚ ሓደ ምክንያት ለዚ ኢሎም ኣለዉ ግን ክንሪኦ ኢና ክንግምግሞ መደበለን ውድድር ጽቡቕ ያው ትሎማዓንቲ ዝካየድ ዘሎ ቀዳማይ ናይ ኢትዮጵያ ናይ ጎደና ውድድር ያው ከም ትፍለጥ ኣብ መንጎ ኣብ ኢትዮጵያ ዘለዋ ክለባትን ኣብ ክልልና ዘለዋ ክለባትን ዝሓወሰ ውድድር ዝካየድ ዘሎ መንቀሳቐሲ እዩ ውድድር ክልቲኡ ማእከል ዝገበረ እዩ ያው ክልቲኡ ፆታ እዚ ውድድር እዚ ያው ኩላህና ከም ንፈልጦ ኣብ ትግራይና ዘሎ ናይ ኣትሌቲክስ ምንቅስቓስ ናብ ዝሓሸ ደረጃ ንክበፅሕ ዓብዪ በር ዝኸፍት ምንቅስቓስ ኢለ ዝሓስብ መነቓነቒ እውን ስለ ዝኾነ ሎማዓንቲ ጅማሮ ተጀሚሩ ዘሎ ድማ ተን ክለባትና ዝሓሸ ምንቅስቓስ ዝገብሮ ዝነበራ ምንቅስቓስና ልምድን ስለ ዝነበራ ያው ኣብዚ ናይ ሎማዓንቲ ዝግበር ዘሎ ምስ ተን ክለባት ኣብ ክልልና ምስ ምዃኑ ድማ ናይ ክልልና ዘሎ ማሕበረሰብ ኣብ ዓዱ ናብ ከባቢኡ ይካየድ ስለ ዘሎ ያው ተን ክለባትና ኣብዚ ኣሸነፍቲ ኮይነን ተዓወትቲ ኮይነን ክወፃሉ ዝኽእላ መንገዲ ክፍጠር ኣለዎ ኢለ ዝኣምን እዚ ውድድር ጉያ ምክያዱ ዘለዎ ረብሓ ኣብቲ ውድድር ጉያ ተዓወትቲ ዝኾኑ ኣትሌታት ብኸምሲ ኣብ ይገልጽዎ ባይዘወይ ከምዚ ዓይነት ውድድራት ክወዝሕ ኣለዎ ምክንያቱ ኣብዚ የሸኒፍካ ናይ ሃገር እዩ እዚ ብሃገር ደረጃ ለሸነፈ ድማ ኣብ ናይ ውጭ ናይ ደገ ዕድላት ኣሎ ኣብኡ ከይደ ከሸንፍ ዓብዪ ተስፋ ዝሃበኒ እዩ ኣብ ዓበይቲ ውድድራት ከሸንፍ እንትን ይገብር ናይ ፈጣሪ ፍቃድ ኮይኑ እና ደስተኛ ብጣዕሚ ውድድር ብጣዕሚ ሓሪፍ ነይሩ ደስ በሃሊ ውድድር ነይሩ ዓብዪ ፍክር ዝነበረ ውድድር እዩ ንዓበይቲ ኣትሌታት ዝነበሩ እዮም እና ምስኦም ተፈኻኺረ ከምዚ ዓይነት ውድድር ምፃየ ንዓየ ዓብዪ ተስፋ እዩ እና ደስ በሃሊ ውድድር ነይሩ ብጣዕሚ ሓሪፍ ውድድር ነይሩ ኣብቲ ውድድር ጉያ ተዓወትቲ ዝኾኑ ኣትሌታት ብውልቀን ብጋንታን ሽልማት ሜዳልያን ገንዘብን ተገይርሎም እዩ ኣብ